تساں ہݨ جیڑھے نکاح کیتے وے، اپݨی گھر والی کول اجازت کر گھن تے کیتے وے کہ ایویں چوری چھپی کیتی کھڑے وے؟ گھن تے اجازت کروا ول تھی۔ گھر والی بیگم لاہور والی۔ او کم کریندی، چݨے شݨے، اخروٹ تھی ڳئے انہاں۔ اچھا، گرم چیزاں وچیندے۔ مجھے جوان پتہ لڳ ڳئے۔ السلام علیکم سنگت، welcome to Asif vlog. کیا حال ہے تہاݙا؟ امید کریندے ہیں کہ تساں ٹھیک ہوسو۔ اڄ ساݙے کول آئے ٻیٹھے ہن مہمان سید شاکر شاہ، پاکستان بڑھس داد ضلع لودھراں توں ہن تے اے وی عراق دے وچ کہیں ٻئی جا کم کریندے ہن، کیونکہ اڄ جمعہ چھٹی ہے تے ایں وجہ توں ساکوں ملݨ آئے ٻیٹھے ہن۔ تے آؤ تھوڑا جیہا انہاں دا تعارف کرویندے ہیں تے تھوڑا انہاں دا حال چال پچھدے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سائیں؟ ٹھیک ٹھاک، تساں سݨاؤ، ٹھیک ٹھاک ہے؟ الحمدللہ ٹھیک ٹھاک۔ کم شم کیویں ویندا پئے؟ شکر ہے الحمدللہ ٹھیک ٹھاک۔ مدیر کیویں ہن اتھوں دے؟ مدیر ٹھیک ہن، بس صحیح وی ہن، ماڑے وی ہن۔ تے تنخواہ شنخواہ، روٹی پاݨی ٹھیک ہے؟ ٹھیک ہے، شکر ہے الحمدللہ۔ تے سݨیا سی تہاکوں دھک لڳے، ہݨ ݙساؤ ٹھیک ہے یا؟ بس ہݨ ٹھیک ہے، بہتر ہے کجھ۔ کہیں کہیں ویلے ٻانہہ وسم دا ویندی ہے۔ تعاون کیتے نے مدیر یا کوئی؟ مدیر کیتے نے تعاون، کوئی 7-8 لکھ لائے نے پاکستانی۔ یعنی ول تاں چنڳے تھئے مدیر۔ ہاں، مہینہ ݙیڈھ ستے پئے رہ ڳئے، تنخواہ ہی پوری ݙتے نے۔ ول تاں اچھے تھئے مدیر میں۔ ماشاءاللہ۔ تے گھر کݙاں ویندے پئے وے؟ گھر کوئی پتہ کائنی، اساں وینے یا تابوت وینے۔ ایویں نہ آکھو، امید رکھو کہ ݙینہہ نہ ݙینہہ آخر گھر۔ ہے با، امید دے تاں ودے ہیں۔ باقی اللہ ہر پردیسی دی خیر کرے۔ آمین، آمین۔ تے کوئی ایجھا ݙساؤ کم جو کریندے وے، کوئی ایجھا لمحہ تھیا ہے یادگار ہووے تہاݙا، تے بھئی مدیر نال یا کہیں نال؟ بس ول تہاکوں پتہ ہے، اچی نیچی تھیندی رہ ویندی ہے بندے دی لہی چاڑھی۔ تے مدیراں نال ہی، خلقاں نال۔ اے ٻیٹھے نے رشتہ دار تھیندے ہن شہزاد شاہ، تے اے ݙسیسن انہاں دے بارے بھئی انہاں دیاں کتنیاں شادیاں ہن، اے پاکستان اچ کیا کم کریندے ہن تے کیا نظام ہݨ انہاں چلدا پئے۔ ہاں، السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں سئیں، تساں ݙساؤ انہاں دے بارے کجھ۔ ہاں استاد شاکر۔ ہاں۔ توں تنخواہ گھندے کھڑے ہیں؟ 2500 ڈالر۔ 600 ڈالر۔ پہلے والی بیگم کتنی تنخواہ خرچہ ݙیندے کھڑے ہیں؟ نہ، نہ، ساری گھر بھیجے نے کھڑے ہیں۔ پہلے ݙوجھی والی کنے گھندے ہیں تو۔ پہلے بیگم کیا مطلب چوتھے شادی ہے؟ ترائے شادیاں کا۔ انہاں سے لاہور وچ ہک شادی کیتی ہے۔ ہک شادی لاہور۔ عراق وچ ٻہہ تے نا موبائل دے اتے۔ ٹھیک۔ اچھا بھائی جان، اُݙے خرچہ چوکھے ݙیندے کھڑے وے؟ تے کہیں سے ݙیندے، اپݨے آپ کمانا۔ ذرا پہلے جݙاں نویں نویں شادی تھئی ہئی۔ بس نویں جیڑھے ول دا تھوڑا بہت خرچہ ݙیندے ہوئے نا؟ ہاں۔ 30، 35، 40۔ ہاں، ول ݙیوݨا نہیں پوندا۔ جی ہاں، ہر مہینے ݙیندے کھڑے ہوئے۔ ہݨ کیا نہیں ݙیندے، ہاں، پہلے ݙیندے۔ ہݨ کیا صورت حال ہے، کیوں کیا نہیں ݙیندے کھڑے؟ کوئی لڑائی تھی ڳئی ہے؟ کوئی لڑائی شڑائی کیا نہیں۔ ہاں۔ حالی گھر شر بݨویندے پئے، گھر دے معاملات بزی۔ ہݨ خرچہ کتھوں کریندے کھڑے؟ او کم کریندے نا، چݨے، اخروٹ۔ اچھا۔ نہیں، نہیں، تہاݙے گھر والی بیگم لاہور والی۔ او کم کریندی، چݨے شݨے، اخروٹ تھی ڳئے انہاں۔ اچھا، گرم چیزاں وچیندے، چھولا۔ ہاں، چھولا وغیرہ۔ تے اخروٹ، بادام، پستہ۔ فیکٹری اوہ وچ جاؤ، اچھا۔ سپلائی کر۔ چنڳے پیسے کما گھندی۔ کیا پتہ ہݨ، انہاں کوں پتہ۔ آپ کوں پتہ ہوسی، گھر لے تھئی ہے، حال دل دا ݙیندی تاں ہوسی۔ اساں کم میں زیادہ مصروف ہوندے ہیں، گھٹ ودھ۔ ہݨ فون شون تھیندا تاں ہوسی، 2 مہینے بعد، 3 مہینے بعد، مہینے بعد۔ روز تھیندے، دعا سلام تھیندی ہے۔ تھیندی ہے دعا سلام۔ ہاں۔ ݙسیا تاں ہوسی میں اتنے کما گھندی ہاں، گھر دا خرچہ چل ویندے۔ او آہدے میں بھکھی ٻیٹھی ہاں، پیسے بھیجو، خرچہ ہے کجھ نہ کجھ۔ ہاں یار۔ تساں ول نکاح ہے تاں ول بھیجا کرو۔ او ترائے شادیاں نا۔ یا ہک یو کے جی ہے۔ یو کے جی ہے؟ جی ہاں، یو کے جی ہے۔ او ایویں بس لوگ نکاح کر تے ڳالھیں سارا کجھ۔ زبردستی کر نکاح پئے کریندے نا۔ باویں آہدن جا ول جیڑھے کر گھنو نکاح شکاح ول۔ کوئی نہ کوئی بہانہ بݨا ڳیا۔ یو کے چ واقعی تہاݙی نکاح ہے، بندی ہے ایویں؟ جی، جی۔ ہے صحیح، یعنی کہ ہݨ اڄ کل اݨ بݨ ہے۔ اوندے نال، یو کے نال کیویں، یعنی تہاݙے دعا سلام تھئی کیویں؟ ایویں موبائل دے، واٹس ایپ دے۔ چوکھی یار تھی ڳئی اݨ بݨ اوندے نال؟ کافی ٹائم تھی ڳئے، 2-3 مہینے۔ ہاں۔ او تاں یو کے پہلے پیسے شاید بھیجے نہیں ہے۔ میں سݨیا بھائی، جیڑھا یو کے رہندے نا، اوندی تنخواہ زیادہ ہوندی ہے۔ اتھ ویزا ہی بندے کوں مل ویندے۔ ول توں اتھ کیا کریندا ہوندی بغیر ویزے تے؟ میں تاں انہاں رابطہ نہ او میکوں آکھے تے رکھ تے اݙے ہی ونڄ۔ کسے کماوݨ دی ضرورت ہی کائنی اگر بݨا تے رکھے نا۔ او میکوں آکھے میں ایجنسی the number ݙیندے، اوں کاغذات پورے کرا۔ باقی ویزا ڄاݨے، ہر شے ڄاݨے میں۔ اے کاغذات تہاݙے کنے ہوندے کہ نہیں؟ اے میݙے کنے ہوندے ہن۔ اچھا، ہوندے ہر شے پورے کاغذ۔ میں تاں آکھساں ول تساں ایہو اوکوں آکھو کہ کاغذات بھیڄے۔ ول ہی وجہ توں ول او تھی ڳئی ہے۔ میں آکھیا چلو پیسے لڳدن، میں پاکستان ونڄݨ تے چنڳے بھلے۔ تے پیسے ہوون اتنے تاں بندہ پاکستان ونڄے، ول پاسپورٹ بݨواوے۔ کیونکہ باقی تہاݙی شادی ہے یا اے پورا تھوڑی ٻیٹھے، سب کوئی ثبوت ݙکھاؤ، سب کوئی سمجھ لڳسی۔ ثبوت کیا ہے؟ نکاح پڑھیجے نو تے موبائل تے۔ موبائل تے، اچھا۔ ہاں، بس او اے تھے والے، یعنی اے ہی پڑھیجے والے۔ اچھا۔ اوکوں یو کے آلے کوں آکھیں ہݨ جیڑھے کال تے، اوکوں آکھ توں کاغذات بھیڄا، اتھائیں میں کم کرینا تے اتھوں میں آساں، اے تیݙے کول ڈائریکٹ گھر ہی نہیں۔ اتھوں نہیں بندہ ونڄ سر، میرا پاسپورٹ مکا پئے۔ پاسپورٹ بݨوا گھنسوں۔ پاسپورٹ ول ویزا، او نظام اساں کروا مدیر اپݨے بݨوا گھنن۔ توں ضروری گھر نہ ونڄ، پاکستان دا خرچہ نہ کر۔ اگر او ویزا ہر شے او ہا ݙیسی، تیکوں کیتا خرچہ، خالی ٹکٹ بھر تے ونڄݨا پوسی۔ ہلو، بندے the number ݙتے سی بھئی، انہیں نال رابطہ کر۔ 100 ڈالر گھنے، 200 ڈالر گھنے۔ اے کم نہ کریں، پہلے پیسے وغیرہ کشا ݙیویں۔ بابا، میں ہی ڳل کر ڳیا، ولو ہی ڳل۔ غریب بندہ ہی۔ ہݨ جے لاہور شادی کیتے، اوکوں ول گھر ہی گھن تے آ سڳدے وے کہ انہیں لاہور ویسو انہاں ول؟ او ݙیکھسوں، ہن اولے نظام ݙیکھسوں۔ یعنی گھننا سوکھا۔ ہݨ تاں ماشاءاللہ جا بݨوائی کھڑا وے، او گھندے دا او۔ ہاں، ایں ڳل دا ڈھیر چار پنج کمرے بݨوائے تھے ڳئے۔ جا، جا۔ کوئی رولا رپا نہ ہووے۔ کݙݨ دی ویندے پئے ہو؟ جݙاں اللہ کوں منظور ہوسی۔ اے تہاݙا ارادہ ہالے کوئی کائنی؟ ساݙا کوئی کائنی۔ اگر ترائے شادیاں نا، آخر خرچے کتھوں آندے سن تہاݙے یار؟ اڳے کوئی امید ہے صحیح، حالی کائنی۔ اچھا۔ ہاں، جیڑھے ان پاݨی مکسی ول۔ اے زمین شمین چوکھی ہے تہاݙی؟ اللہ دا شکر ہے، ٻاہݨ جوڳی ہے۔ تقریباً کنال 10 مرلے، 20 مرلے؟ 30 ایک مرلے ہے۔ صحیح۔ جا بݨوائی کھڑے، ٻیا کیا ہو؟ اچھا، جا مکمل ہے تہاݙی؟ با بݨدی ودے، کم شم چالو ہے۔ صحیح۔ دعا کرنے باڑی ونڄے۔ ٻیا سوہݨا، سوہݨے تے چھوہر تہاݙا بڑا سارا جوان سارا ہے۔ الحمدللہ۔ تکڑا تھیا ودے، تیرے جیڑھا تھیا ودا ہے۔ اچھا۔ ہاں، میݙے کنے زیادہ ہے۔ تے اوندی دلی خواہش کیا ہے ہݨ؟ کیا پڑھدا پئے، دلی خواہش کیا ہوئے؟ موٹر سائیکل آہدے گھن ݙیو ہݨ۔ بس توں نہیں سروا گھن اوکوں، پھرا کے چلو۔ پڑھدا پئے کیا نہیں کوئی، حالی پڑھائی ہے جے جیڑھے فارغ تھیسی وا۔ اچھا۔ حالی جے تک اساں تاں نہیں سے پڑھے، چلو، او تاں تھوڑے بہت پڑھ ستویں کلاس ہے جے۔ کیمرے وار کو باندر کو کیتا کما، تساں تاں کماندے کھڑے وے، ہݨ پر چھوہر ڈیمانڈ رکھی کھڑے موٹر سائیکل دی۔ یار، قرض مار دے، پہلے قرض تھوڑا بہت ہے، او لہا گھنوں ہک ݙو مہینے۔ چوکھا عرصہ تھی ڳئے تہاکوں عراق ہے؟ ہݨ چیلم دے تھی ویسن 3 سال۔ اتھے جا بڑی ہے نا ول۔ نہ، جا بڑی، کوئی گھر والے ݙکھے ہن، انہاں تے پیسہ لے، کوئی اکھی شکھی بݨوایا، چھوٹی نکی سڑ پئی ہے۔ انہاں تے چنڳے بھلے پیسہ لڳے۔ ڈھیر اخراجات ہوندے۔ یعنی 3 سال۔ جاڑے تنخواہ تھوڑی ہے، ہݨ صحیح تھئی۔ 3 سال بندہ عراق دے وچ مکئی ٻیٹھے۔ تے ول وی اڄاں قرضائی ہے۔ اے حال ہن ساݙے پاکستان دے۔ ہیں؟ آخر مہنگائی ہے نا، ایں وجہ توں باوجود۔ پہلے تنخواہ میری 3، 3.5 ورکے، گھر دا خرچہ پورا۔ لکھ روپے دا ہے نا۔ ہاں، لکھ ہے۔ اگر لکھ ہے تو ترے شادیاں دا مطلب اے ترے شادیاں۔ نہ، اے بعد وچ اے بھنݨ بنے، پہلے کہنا۔ چلو، ہݨ شاہ توں تھوڑی تفصیل پچھ نہ، دے دے، جیڑھا اے شادیاں کیتے وے۔ اے شوق ہے یا پھسایا ڳئے؟ بس اے سمجھ کے پھسایا ڳئے۔ تہاݙا کوئی رائے کہ نہیں؟ رائے تاں ہے ساݙی تھوڑی بہت۔ سمجھو کہ پھسایا ہے۔ بھئی لاہور کماوݨ ونڄاں، اڳوں اپݨا گھر ہووے، بیگم ٻیٹھی ہووے۔ اے۔ یو کے کماوݨ ونڄاں، اتھاں اپݨا گھر ہووے، بیگم ٻیٹھی ہووے۔ بیگم ہووے۔ پاکستان جو ونڄاں، اتھاں اپݨا گھر۔ اتھاں ہی اپݨا گھر ہووے، بیگم ٻیٹھی ہووے، جتھاں ونڄاں۔ صحیح۔ ہاں، سوچ نہیں ہے۔ تساں جیڑھے نکاح کیتے ہوئے، اپݨی گھر والی کول اجازت کر گھن تے کیتے ہوئے کہ ایویں چوری چھپی کیتی کھڑے ہوئے؟ گھن تے اجازت کروا ول تھی ڳیا۔ تے ول کیا تھیسی اگر اونکوں پتہ لڳا کہ نہیں حالی؟ او کجھ نہیں آہدی، او سدھا سادہ بندہ۔ آیا۔ کراچی جو پھسائی کھڑا ہے، ملیر کینٹ ہے جے چھوٹے قاتل رہن، او۔ او چھوڑ پیا، او معاملہ۔ انہیں رابطہ ہے۔ او توں آپ ݙسا۔ توں چپ کر یار، توں ݙسا کیا مسئلہ ہے؟ او وݙے لوگ او تے کراچی کم کرݨ دے فرنیچراں دا۔ ہاں۔ تے انہاں دے گھر جیویں کم کرݨ ڳئے ہوسے۔ میکوں پتہ نہ، ایندے تے اوندی دل لڑی کھڑی ہئی۔ اچھا۔ استاد ساݙا ݙیکھے بھئی شکری کتھے ہے؟ اچھا۔ شکری کوں ݙیکھ کے نا، او جالی والے دروازے کوں جالی لاوے، اوں چھوہر دے پچھوں چائی ودا ہووے۔ اچھا۔ جتھاں ٻاہوے اسی پچھوں آندے جالی لاوݨ پیا او ونڄے۔ جا جو کہنا ہے، میں ہݨ اتھاں ونڄݨا ہے، اے تاں کھلی جا ہے۔ اوندا چھوٹا قاضی ہوا، کیا پتہ او کیتا کم کہ میں مزدور ہاں۔ ولے پچھو تیری شادی تھئی ہوئی اوندے کنوں؟ او کین تھئی ہوئی۔ اور اوندی امی کوں آکھیو میں شادی کرینداں۔ انہاں آکھیا سوچ تے ݙسینے ہیں۔ صرف کم کرݨ ڳیا انہاں دے گھر، دل دی لڳ فدا تھی ڳیا انہاں۔ ہاں، اوندے بنگلے ہن ٹھیک ٹھاک لڑکے دے۔ بنگلے ہن، کوئی 20، 25 گڈیاں، کاراں 20، 25 گڈیاں ہن۔ او منع کر ڳئی میں تیرے نال شادی کریندی ہاں۔ مطلب اے جا ݙیکھ تے ہتھ مریندے۔ بندہ سیاݨا ہے نا۔ یو کے تک تاں پڄا ہوئے۔ یو کے تک تاں پڄ ڳئے۔ ٻیا تاں کیا ہوئے۔ عراق تک آیا۔ تے ہݨ اوندا نمبر گھنݨے، کراچی جو کماوݨ ونڄے، کوئی گھر تاں ہووݨا چاہیدا نا۔ او شادی شودی تھی ڳئی ہے۔ پتہ کرینے، اس گھر ونڄݨ والے کوں پتہ کرینے۔ شادی تہاݙی چوتھی ہووݨی چاہیدی ہے۔ سنا تو۔ ہاں، جی، جی۔ کر سڳدے پنج شادیاں، توں اونی تیرے جان زیادی ہے۔ تیرے ہوئے۔ جی، شادی کرو، تہاݙے 70 نصیب آ، سارے ݙاڑھی دے چٹے۔ شادی کرو ہو جان سا جی۔ او کرینے آئے۔ ہاں۔ او گھر تے کہنا ہے، سوالی تھے کھڑے رہا۔ او بیگم کیا کرے سن؟ او کیا کرے؟ کھڑی شادی کرݨ دی خوشی ہے۔ نکاح ہی نہ ہوسی۔ مہینہ مہینہ ہر جا لاویں، تیرے 4 مہینے گزردے نا سکون دے۔ اللہ دا بندہ۔ ٻیا کیا چاہیدا ہے؟ سنگت جوان ہے وے۔ ہک لاہور نکاح، اتھاں عراق ہے ٻہہ تے۔ لاہور نکاح پوائی ٻیٹھے وے۔ عراق کم کریندا پئے، یو کے چ نکاح پوائی ٻیٹھے وے، یو کے شادی کیتی ٻیٹھے وے۔ اساں دی کمے ٻیٹھے ہیں، تے اساں پاکستان نکاح کرݨ چاہیدا ساݙا۔ بندہ یو کے، لاہور، بہاولپور، ترے ترے شہر۔ کراچی۔ کراچی ہے، چوتھی the offer آئی ہوئی ہے۔ نہ، نہ، بندہ رقبے والا ہے۔ پچھدے ہیں کیڑھی گدڑ سنگھی ہے؟ نہ، صحیح، نہ۔ گدڑ سنگھی دا ہے، ڳالھ لگا نہیں۔ ایندے رقبے دے مرد ہیں، ایندا جیڑھا وݙیر دا رقبہ ہے نا، او ڈھیر سارا ہے، او محصول گھندے گھندے اچ میں لڳ ویندی۔ بزنس مین بندہ ہے۔ او مربعے دا نا محصول گھندے۔ ہر سال ڈھیرے اچ۔ تنگ نہیں کرنا چاہیے، سوائی بعد ونڄݨا چاہیے۔ چلو، اللہ خیر کرے یار، انہیں کیا دیں، 3 سال لئی ٻیٹھے، اڄاں کر رہی ہے۔ اللہ تعالیٰ انہیں تے آسانیاں کیا نہیں یار، اپݨے تے کوئی قرضہ نہیں، مہینے ݙو اچ کٹی جو ہے۔ او ہے تاں صحیح۔ ہاں، ݙو۔ یو کے لے تو ہی تنخواہ ہے جیڑھی، او کام شام تاں کرنی اس کی نوکری۔ او کاروبار ہے، ہوٹل شوٹل ہے۔ اچھا، آمدن تاں ہوسی۔ آمدن ہے، پیسے پہلے بھیجے نہیں ہو گئے۔ پہلے، اے بھائی جان، پہلے کاروبار چیک کرنے، لاہور والی اخروٹ بھی سب دام۔ اچھا۔ او وچیندی ہے، انہاں شادی کر کے دس۔ اچھا۔ یو کے والی ہے، انہاں جے گڈیاں شڈیاں ہن، ان شادی کر کے دیے۔ اچھا، جیڑھا کاروبار ہوئے، انہاں شادی۔ ہاں، ہݨ کراچی جیڑھا نا، اتھاں کنے گڈیاں شڈیاں ہن۔ ہاں۔ اے ٹھیک ہے، پراپرٹی والی رن نہیں۔ اچھا۔ اندو تے مر پئی۔ صحیح ہے۔ انہاں نال شادی کیتی سی۔ اے کتے پاکستان وچ پھس ڳئے تاں ٻیٹھے اپݨی مسات نال۔ اچھا۔ تے او جیکا ݙکھی رہ ویندی ہے۔ صحیح ہے۔ اوندے اتے پیسہ لاوݨا پے ویندے۔ مسئلہ ایہو ہے۔ اچھا۔ بس ایݙو ایݙو دے ہک دی پریشانی ہے، باقی تریاں او سوکھے چن۔ چلو، اینڈ کرو، دعا کرو، اچھا پردیسی بھائی ہے۔ تے اللہ کا اللہ سے ہر کہیں کیتے آسانیاں کرے۔ آمین، آمین۔ دعا کرو سئیں، دعا کرو۔ ہاں، مولوی صاحب۔ تیری دعا کرݨ پئے۔ اللہ پاک جیڑھے پردیسی مقصد کیتے آئے ہن، آمین۔ جلدی جلدی مقصد پورا تھیوے۔ آمین۔ تے اپݨا وقت نال گھر ونڄن۔ بیگماں کول ونڄن۔ شادیاں ونڄ کرن۔ آمین۔ جیڑھے ہن انہاں نال ونڄ راہون، جنہاں دے کائنی ٻیاں ونڄ کرن۔ آمین۔ اللہ سئیں فرصت ݙیوے تاں ٻئی ونڄ کرن۔ آمین۔ ٻیا کہ اللہ سئیں سارے دلی مقصد پورے کرے۔ ہر پریشانی، ݙکھ تکلیف دور کرے۔ آمین ثم آمین۔